Ala. Mal, ewlad, meqam, menseb tamam dünyayê dimînê. Beynehuma ثم تجدهما صارا متباغضين ومتحاسدين ومتنازعين. Di vê dinya hanê de em munaqeşê dikin, em edawetê dikin, em di nava يكاد الشقاق بينهما يوصل إلى تقاتل وتناحل. Yani wilo tê gol ser vê dünyayê bira birar naştexilê Kur bi dê û bav re naştexilê, temam li ser vê dinya ku Xwedê Teala jê hez nekiriye. Meqamê Xwedê Teala Azze ve Cel Rabbil Alemin dibêjê في يوم كان مقداره 50 ألف سنة. قوناغا 50,000 سال هەر مەحکەماکی گوان بمینن هزار ساڵی حتا گۆ خودی تعالی عز وجل عمرێ منی 70 ویا 80 ساڵ گۆ دەرباس بوو قوناغا دەبێژێ د قورآنێ دە في يوم كان مقداره 50 ألف سنة. دەوەرە 50,000 ساڵ وی مەقامێ خودی تعالی گوتیە ئەو مەقام گوتیە وأما من خاف مقام ربه. تلبردر یه خودی تعالی 50,000 ساڵ تێ حساب بدێ خودی تعالی حسابەکی ولو هور و کور گۆلوێ دەرێ حەقسزی عەدالەتسزی تونە خودی تعالی عز وجل دەبێژێ ما يبدل القول لدينا وما أنا بظلام للعبيد. أي عبدێ من ئەز بە عەزەمەتا خۆسوون دخۆم ئیرۆ کێم و زێدەتونە ئەز زولمێلتە ناکەم تە چ ئانی بێ قەنجی وەیا خرابی تێوێ معامەلەی ببینێ. مەقامێ خودێ تعالی مەزنە ئەو مەقامێ مەزن ئەمێ تەب هەنەوی مەقامی ئیجاد خوێدانێ دەمی غەرق ببن چگۆ مەقام مەزناتیە رب العالمین عز وجل. گوتیە من يقول لا إله إلا الله مثل مع مراعاة صحة اللفظ والنطق به نطقا صحيحا مع النية. إنسان وقت يقول ميش دكي ويا كلمة توحيد دبيجي قرك لقورا الميجا خو كلمة توحيد عمل بكي. خدي تعالى دبيجي جل جلاله فيقولون سبحان الله أو عزامة أو مقام أو دهشت أو حقوق. خدي تعالى دقارو جي نها روش دوری مە چقاس 150 میلیۆن کیلۆمەترە دقا ڕۆژێ دووری مەیە. وەختێم دەناوا جامیە دەبن وەختێ قلیما پێ نەکەوێ گەرمان تحمل ناکەن حال بکی سیە سەرمە و دقا ڕۆژێ 150 میلیۆن کیلۆمەترە دووری مەیە. وەختێ گۆم هەنا حەساب رب العالمین وەکە ئابیزا جامیە دقا ڕۆژێ نێزیک دکێ عین ئابیزا جامیە شەوقاوێ ژێ دستینێ و گەرماوێ دەوام دکی حتى جا رب العالمين أو مقام مظن گو دەری ما بکشینی حساب. خدي دو قرآن دبيجي وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. وقت يقول بترسي عظمتها خدي تعالى جوي مقام مظن تبيا نفسها خونكي خدي تعالى دبت الجنتية قوتية جنتية قوتية. فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى. Tax û bax bû. Heq edalet. Însaniyetî musulmanî mumintî nas nakî. Helal heram nas nakî. Xwedê dibêjê fe emme men taga tax bû, bax bû. وآثر فأما من طغى وآثر الحياة الدنيا حياة دنيا إيش خورا كره أسر وكا نامري يك هات باشيخ عبد القادر الجيلاني قدس سره گویا غوث اعظم ئەدخوازم گۆ تو وەعزەکی لمە بکێ نەسیحەت شێخ عەبدولقادر گۆ ڕوونی ڕوونشت گۆ باوێتە و دیاتە ساغن گۆ نا ڕەحمەت کرد برا گۆ برای مجی ڕەحمەت کردنە خۆ گۆ خۆ مجی ئاب گۆ ئەن وەعزا وەعزا مەزن وەختێ بابێتە و برایێتە و ئەهلێتە و محبێتە ڕەحمەت بکن و تو وان تێخێ قەبرێ و تو ڤەگەرێ ژ مرنا وان تو عبرەت نەگرێ تو وەعز و نەسیحەت فەیدێ نادنەتە. خودێ تەعالا دو قورئانێ دبێژێ ذو قوة تو قوت وەکا قوەتا خودێ تەعالا تونە. خودێ قوەتا مەزن. والله تعالى وصف نفسه في القرآن بقوله خودێ تەعالا وەسفێ خود دێت قورئانێ دە دبێژی من خورتر کەس نینە ڕەبێ وا ئەزم دبێژێ خودێ قوەتا مەزنم عەبدێ من ji min bitirse ji min hez bike ئینسان با مسلمان با پەکی مسلمانی پێغەمبەر دبێژێ عەلەیه الصلاة والسلام المسلم من سلم المسلمون من لسانه ويده مسلمان ئەوە گۆ مسلمان ji دەست و زمانێ وی ئەمینن bi zimanê xwe derewa nakê bi zimanê xwe bêbextiya nakê bi zimanê xwe xîbetê nakê bi zimanê xwe iftira nakê ziman çi tê serê mirov ziman musulman dibê La ilahe illallah Muhammedun Resulullah û bi ziman iyadu bile mero kafir dibê. Dibêje Hazreti Muhammed aleyhi salatu vesselam Müslüman ew e ku insan ji dest û zimanê wî emîn bin. Pekî mumin kî ye? المؤمن من أمنه أمنه الناس على دمائهم وأموالهم. تا نما مسلمانتیە و ئیسلامیەتی ئاینی کردە رسولی ئەکرەم عەلەیهی سەلام گۆتیە مومن ئەوە گۆ خەڵک ئەمینن گۆ خویناوان نارژینێ و مالێ وان تاڵان ناکەین مومن یعنی مەرۆل مومن ئەمینە گۆ مالێ مەرۆ ناخۆی حەرام و خوینا مەرۆ نارجێنێ صفاتێ مومنە پێخمبەر دبێژێ عليه الصلاة والسلام وهو القدرة فلا يجوز أن يقال عن الله قوة ولا يجوز أن يقال عن الله محبة ولا يجوز أن يقال عن الله علم أو قدرة أو إرادة بل الله موصوف بالقدرة والإرادة والسمع والبصير ربك مولو هيا بۆ ئەم تەمام خولقاندن ڕزقێ مە شاند وێمە تەمامە بمرینێ و ساغ بکی و بکشینێ حەساب ڕەبەکی مە ولۆ هەیە گۆ دکێ شەv و دکێ ڕۆژ دکێ هاوین و دکێ زڤستان خالقەکی مە ولۆ هەیە دبێژ مەقامی مە بترسن و دبێژێ ژە عەزەمەتا مە بترسن ئەگەر ون ژ خۆ حەز بکن ئەدێ ژ وە حەز بکم.